زمانے میں قصے، کہانیاں، لوک کہانیاں جو ہوتی تھیں، پہیلیاں جسے عام زبان میں بجھارتیں کہتے ہیں، لوگ ٹوبوں پہ چولستان میں جا کے بیٹھتے تھے، جانور چرا کے جب شام کو آتے تھے تو ایک دوسرے کے ساتھ مل بیٹھ کے وہ قصے کہانیاں بیان کرتے تھے۔ آج ہم صوبہ پنجاب، پاکستان کے ضلع رحیم یار خان کی بستی امان گڑھ میں موجود ہیں۔ ادھر شوبھا رام بالاچ ہیں جو قصے کہانیوں میں بہت مشہور ہیں۔ آج ان کی زبانی ہم پورن بھگت کا قصہ سنیں گے جو ایک طویل نظم میں ہے۔ قادر یار میاں نے اس کو آپ اپنی شاعری میں ایک اچھے انداز سے پیش کیا ہے۔ پورن بھگت پاکستان کے شہر سیالکوٹ میں پیدا ہوئے تھے، راجہ سلمان کے گھر۔ شوبھا رام سے ہم ان کی زبانی سنتے ہیں۔ الف آخ آخ سناو سا خدا تائیں جن پیر فقیر دھیان دے نے لوک قلم زمین آسمان تارے چن سورج بیسیس نمام دے نے مچھ کچھ سنسار سمندران دے او بے رب دا جی کہاں دے نے قادر یار میاں سب جنگل بے لے او بے رب دا ورد سنام دے نے الف آس ہی سیال کوٹ اندر پورن پوت سلمان دا جایا جدو جمیاں رج نو خبر ہوئی سد پنڈتا وید پڑھایا 12 برس نہ رجیا منہ لگی ویکھ پنڈتا اے فرمایا قادر یار میاں پورن بھگتائیں باپ جمدیاں قید کرایا بھے بھید جی میں رب لکھیا سی ویکھ پنڈتا کھول سنا دیتا پورن ہک ہنیریوں نکلیا سی دوسری کوٹھڑی دے وچ پا دیتا سنے گولیاں باندیاں دائیاں دا 12 برس دا خرچ پوا دیتا قادر یار میاں پورن بھگتائیں باپ جمدیاں قید کرا دیتا تے تابے نال استاد ہوئے ہنر اکل ودیا سکھاونے نو 6 برساں دا پورن بھگت ہویا پنڈت پوتھیاں وید پڑھاونے نو تیران دادا نے ہت کمان دیتی دشن ترکش تیر چلاونے نو قادر یار میاں پورن بھگت جا قادر یار میاں پورن جوان ہویا دم دم لوچ دا سی بہر آونے نو جیم جدو راج سلیوان آندی ایک استری ہور وے آکے جی او دی ذات چمیاری تے نام لونا گھر ایسی این من آکے جی ایسی صورت چند مہتاب جہی جدو بیندی سی زمر پاکے جی قادر یار کی آکھ سناو سامیں پچھی ڈگ دے سی درشن پاکے جی اے ہار سنگار سب پہن کے جی پورن نال مہورتاں باہر آیا او کڈ بھاوریو باپ دا بھور تازی رکھ قدم وچ بازار آیا خوشی بہت ہوئی رانی چرانو گھر دین ودیان سنتان آیا قادر یار خوشی ہوئی سبنانو پورن راجیاں دے دربار آیا خے خوشی ہوئی سلیوان تائیں پورن بھگت جان سلام کیتا قادر یار صورت نا جائے جھلی جدو سائے دے ہیٹھ دھیان کیتا پورن وچ کچاریوں بیٹھ کے جی لوکا ساریاں ول دھیان کیتا قادر یار خوشی ہوئی سبنا نو جدوں کھول کے منہ بیان کیتا دال دس دا پوچھ دا لاگیاں نو سلیوان راجا اتھے گج کے جی پورن بھگت دا ڈونڈو نہ ہووے ساک کوئی جتھ چل دکھان دن اج دائی مینو سکدیاں رب نے لال دیتا اکھی ویکھ لیواں خوشی رج کے جی قادر یار میاں پورن بھگت اگوں سچے سخن کہندا گج گج کے جی زال ذرا نہ سنگ دا باپ کولوں آکھے بابلا پت ویاہ نہیں جیڑے شوق نو لوک ویاہ کر دے او میرے من چا نہیں میرا بھور سیلانی نت رہندا پیری بیڑیاں بابلا پا نہیں قادر یار میاں پورن بھگت آکھے میتھوں رب دا نام بھلا نہیں رے رنگ توفیق ہو گیا سن کے پورن بھگت ولوں سلیوان دائی کول اٹھ وزیر نے مت دیتی اج ایک ہی رج یا جام دائی جدو ہوگا جوان تے کرگا پے تے تو بہتا فکر ویاد آئی قادر یار وزیر دے لگ آکھے راجا پھر خوشی وچ آمدائی زے زیبان تھی راجے نے حکم کیتا گھر جا سلام کر مئیانو اسی ہرسنو دھول رہے ہیں پالیا میں منہ موڑنا خوشیاں آئیانو پورن باپ دا حکم لے کے اگے لام دا لگیاں نئیاں نو قادر یار کی حسن دی صفت رساں رنا دیکھ بھلام دیاں آیاں نو شین سخی سی ہتھ دا بہت سارا سچے سخنا دا سونا جتی نالے نک وچ بھلاک سوہام دا سی کنے چمک دلال ہزار والے متھے وچ سوہم مہتاب والی
ਉਹਦੇ ਨੈਣ ਸੋਹੈ ਸਮਧਨ ਨਾਲੇ ਕਾਦਰ ਯਾਰ ਕੰਠਿਆ ਗੱਲ ਹੀਰਿਆਂ ਦਾ ਹੱਥੀ ਕੰਗਨ ਬਾਂ ਉਹ ਲਾਰ ਚਾਲੇ ਸ਼ੀਨ ਸ਼ਹਿਰ ਆਇਆ ਘਰ ਮਾਪਿਆਂ ਦੇ ਪੁਣ ਪੁੱਛਦਾ ਨੌਕਰਾਂ ਚਾਕਰਾਂ ਨੂੰ ਜਿਸ ਜੰਮਿਆ ਉਸ ਨੂੰ ਮਾਣ ਵੱਡਾ ਮੱਥਾ ਟੇਕ ਲੈਵਾਂ ਮਾਈ ਮਾਤਰਾਂ ਨੂੰ ਰਾਣੀ ਲੂਣਾ ਦੇ ਮਹਿਲਾਂ ਨੂੰ ਰਵਾਂ ਹੋਇਆ ਪੁੱਤਰ ਜਾ ਵੜਿਆ ਅੰਦਰ ਖਾਤਰਾਂ ਨੂੰ ਕਾਦਰ ਯਾਰ ਬਿਠਾ ਕੇ ਨਿਛਰ ਪੁੱਛੇ ਪੌੜੀ ਚੜ੍ਹਿਆ ਸੀ ਥਮ ਖਾਤਰਾਂ ਨੂੰ ਸਵਾਦ ਜ਼ਰਬ ਦੇ ਨਾਲ ਰਾਜਾ ਅੰਦਰ ਲੰਘ ਕੇ ਰੰਗ ਮਹਿਲ ਜਾਏ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆਖਦਾ ਅਜੇ ਪੂਰਨ ਮੱਥਾ ਟੇਕਣਾ ਹਾਂ ਮੇਰੀ ਧਰਮ ਆਏ ਅੱਗੂ ਦੇਵ ਨਾ ਉਸਨੇ ਪਿਆਰ ਸਾਈਂ ਸਗੂੰ ਉੱਠ ਰਾਣੀਓਂ ਮੱਥੇ ਹੱਥ ਲਾਏ ਕਾਦਰ ਯਾਰ ਖਲੋਏ ਕੇ ਵੇਖ ਅੱਖੀ ਜਿਹੜਾ ਕਹਿਰ ਪੁੱਤਰਾਂ ਨਾਲ ਵਰਤਿਆ ਜੇ ਤੇ ਤਾਲਾ ਮੇਰੇ ਘਰ ਆਂਦਿਆਂ ਲੂਣਾ ਇੱਕ ਦਲੀਲ ਤੇ ਫਿਕਰ ਬੈਠੀ ਮੈਂ ਸੁਰਗ ਪ੍ਰਾਪਤੀ ਹੂੰ ਨੂਰੀ ਪੂਰਨ ਭਗਤ ਜੇਕਰ ਮੇਰੀ ਅਰਜ਼ ਮੰਨੇ ਮੈਂ ਸੁਰਗ ਪ੍ਰਾਪਤੀ ਹੂੰ ਨੂਰੀ ਪੂਰਨ ਭਗਤ ਜੇਕਰ ਮੇਰੀ ਅਰਜ਼ ਮੰਨੇ ਲੱਗੀ ਦੇਣ ਲੰਘਾਰ ਆਸਮਾਨ ਤਾਈ ਉਹਦੀ ਸਾਬਤੀ ਦੇ ਵਿੱਚ ਲੱਜ ਟੁੱਟੀ ਕਾਦਰ ਯਾਰ ਨਾ ਤ੍ਰਿਮਤ ਹੰਨਿਆਰੀ ਲੱਗੀ ਲੂਣ ਬੰਨਣ ਵਿੱਚ ਥਾਲ ਛੰਨੇ ਜ਼ੋਏ ਜ਼ਹਿਰ ਆਖਦੀ ਸ਼ਰਮ ਕੇ ਹੀ ਮਈ ਮਈ ਨਾ ਰਜਿਆ ਆਖ ਮੈਨੂੰ ਕੁੱਖੇ ਰੱਖ ਨਾ ਜੰਮਿਓ ਜਾਈਓ ਵੇ ਮਾਈ ਆਖ ਨਾ ਕਿਹੜੇ ਸਾਕ ਮੈਨੂੰ ਹਮ ਉਮਰ ਮੇਰੀ ਤੇਰੀ ਇੱਕ ਰਾਜਾ ਕੇ ਹਲਾਇਆ ਦਰਦ ਫਿਰਾਕ ਮੈਨੂੰ ਕਾਦਰ ਯਾਰ ਨਾ ਸੰਗਦੀ ਕਹਿ ਲੂਣਾ ਕਰ ਚੱਲਿਓ ਮਾਰ ਹਲਾਕ ਮੈਨੂੰ ਐਨ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸ਼ਰਮਾ ਰਾਜੇ ਇਸੇ ਸੁਖਨ ਮਾਤਾ ਮੂੰਹ ਬੋਲ ਨਾਹੀ ਮਾਵਾਂ ਪੁੱਤਰਾਂ ਕਦੀ ਨਾ ਨਿਉਂ ਲੱਗਦੇ ਜੱਗ ਵਿੱਚ ਮਕਾਲਾਂ ਖੋਲ ਨਾਹੀ ਸੀਨੇ ਨਾਲ ਬੁਲਾ ਕੇ ਰੱਖ ਮੈਨੂੰ ਪੁੱਤਰ ਜਾਣ ਮਾਤਾ ਦਿਲੋਂ ਡੋਲ ਨਾਹੀ ਕਾਦਰ ਯਾਰ ਮੀਆਂ ਦੋਨੋਂ ਝਗੜਦੇ ਨੇ ਸਾਈ ਬਾਜ ਅੰਦਰੋਂ ਹੋਰ ਕੋਲ ਨਾਹੀ ਗੈਨ ਗਮ ਨਾ ਸਮਦੀ ਖੋ ਖਤਰਾ ਲੂਣਾ ਉੱਠ ਕੇ ਪਕੜਿਆ ਹੱਥ ਚੋਲਾ ਚੱਲ ਪਲੰਗ ਉੱਠੇ ਚੱਲ ਪਲੰਗ ਉੱਤੇ ਬੈਠ ਇੱਕ ਵਾਰੀ ਅਰਜ਼ ਕਰਾਂ ਮੈਂ ਵਾਸਤੇ ਪਾ ਗੋਲਾ ਪਰੀ ਜਿਹੀ ਮੈਂ ਅਸਤਰੀ ਅਰਜ਼ ਕਰਦੀ ਤੂੰ ਤਾਂ ਮਰਦ ਨਹੀਂ ਕੋਈ ਹੈ ਭੋਲਾ ਕਾਦਰ ਯਾਰ ਨਾ ਸੰਗਦੀ ਕਹਿ ਲੂਣਾ ਸੇਜ ਮਾਣ ਮੇਰੀ ਉਹ ਜਿੰਦ ਜਾਨ ਢੋਲਾ ਫੇਰ ਕਿਹਾ ਗੁੱਸੇ ਹੋ ਰਾਜੇ ਤੈਨੂੰ ਵਗ ਗਈ ਕਹੀ ਬਾਣ ਮਾਏ ਜਿਹਦੀ ਅਸਤਰੀ ਤੂੰ ਉਹ ਤਾਂ ਬਾਪ ਮੇਰਾ ਤੂੰ ਸੱਕਾ ਥੀ ਜੰਮੀਆਂ ਜਾਣ ਮਾਏ ਜਦੋਂ ਅਜੇ ਗੱਲਾਂ ਹੋਣ ਲੱਗੀਆਂ ਪੁੱਠਾ ਹੋਵੇਗਾ ਜ਼ਮੀਨ ਅਸਮਾਨ ਮਾਏ ਕਾਦਰ ਯਾਰ ਪੂਰਨ ਤੈਨੂੰ ਦੇ ਮਤਾਂ ਕਿਧਰ ਗਿਆ ਏ ਅਜੇ ਧਿਆਨ ਮਾਏ ਕਾਫ ਕਤਲ ਕਰਾਂ ਮੰਗੀ ਪੂਰਨ ਦੇ ਆਖੇ ਲੱਗ ਜਾ ਭੱਲਾ ਜੇ ਚਾਉਣਾਈ ਝੋਲੀ ਅੱਡ ਕੇ ਖਲੀ ਮੈਂ ਪਾਸ ਤੇਰੇ ਹੰਨੇ ਆ ਰਿਹਾ ਖੈਰ ਨਾ ਪਾਉਣਾਈ ਕੁਛੜ ਬੈਠ ਮੰਮਾ ਕਦੂ ਚੁੰਮੀ ਅਸੀਂ ਇਵੇਂ ਕੂੜ ਦੀ ਮਾਂ ਬਣਾ ਨਹੀਂ ਕਾਦਰ ਯਾਰ ਨਾ ਸੰਗਦੀ ਕਹਿ ਲੂਣਾ ਕਾਨੂੰ ਗਰਦ ਨੀ ਖੂਨ ਚੜਾਉ ਨਹੀਂ ਕਾਫ ਕਹੇ ਪੂਰਨ ਅਜੇ ਸਮਝ ਮਾਤਾ ਤੇਰੇ ਪਲੰਗ ਤੇ ਪੇਰ ਨਾ ਮੂਲ ਦਰਸਾਂ ਅੱਖੀ ਪਰਤ ਕੇ ਨਜ਼ਰ ਨਾ ਮੂਲ ਕਰਸਾਂ ਇਹ ਪਰਸੂਲੀ ਤੇ ਚੜ੍ਹਨ ਕਬੂਲ ਕਰਸਾਂ ਕੰਨੀ ਖਿੱਚ ਕੇ ਅੰਦਰੋਂ ਬਾਹਰ ਆਇਆ ਕਹਿ ਧਰਮ ਗੁਆ ਕੇ ਕਿਉਂ ਮਰਸਾਂ ਕਾਦਰ ਯਾਰ ਨਾ ਸੰਗਦੀ ਕਹਿ ਲੂਣਾ ਤੇਰੇ ਪੂਰਨਾ ਲਹੂ ਦੇ ਗੁੱਟ ਬਰਸਾਂ ਲਾਮ ਲਾ ਕੇ ਹਰ ਸਿੰਗਾਰ ਰਾਣੀ ਰਾਜੇ ਆਮਦੇ ਮੰਦੇ ਹਾਲ ਹੋਈ ਰਾਜਾ ਦੇਖ ਹੈਰਾਨੀ ਚਿਰਜ ਹੋਇਆ ਮਹਿਲਾਂ ਜੱਗਿਆ ਨਾ ਸਮਦਾਨ ਕੋਈ ਬੈਠ ਪੁੱਛਦਾ ਰਾਣੀਏ ਦੱਸ ਮੈਨੂੰ ਵੇਲੇ ਸੰਜਿਆ ਦੇ ਚੜ ਪਲੰਗ ਸੋਏ ਕਾਦਰ ਯਾਰ ਮੀਆਂ ਸਲੇਵਾਨ ਅੱਗੇ ਰਾਣੀ ਉੱਠ ਕੇ ਦਰਦ ਦੇ ਨਾਲ ਰੋਈ ਮੀਮ ਮੈਨੂੰ ਕੀ ਪੁੱਛ ਨਾਈ ਰਾਜ ਆਵੇ ਮੇਰਾ ਦੁੱਖ ਕੱਲੇ ਜੜਾ ਜਲ ਆਈ ਪੁੱਛ ਜਾ ਕੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਕੋਲੋਂ ਜਿਹੜਾ ਧੋਲ ਰਿਹਾ ਸੁੱਕ ਕੇ ਪਾ ਲਿਆਈ ਉਸ ਨੂੰ ਰੱਖ ਤੇ ਦੇ ਜਵਾਬ ਸਾਨੂੰ ਸਾਡਾ ਸ਼ੌਕ ਜੇ ਦਿਲੋਂ ਉਠਾ ਲਿਆਈ ਕਾਦਰ ਯਾਰ ਇਹ ਝੂਠ ਪਾ ਹਾੜ ਜਿੱਡਾ ਰਾਜੇ ਨੂੰ ਚਾ ਰਾਣੀ ਸਿਖਾ ਲਿਆਈ ਨੂੰ ਨਾਮ ਲੈ ਰਾਣੀਏ ਉਸ ਗੱਲ ਦਾ ਜਿਹੜੀ ਗੱਲ ਤੈਨੂੰ ਪੂਰਨ ਆਖ ਗਿਆ ਜੇਕਰ ਨਾਲ ਤੇਰੇ ਮੰਦਾ ਬੋਲਿਆਈ ਉਸ ਨੂੰ ਦਿਆ ਫਾਹੇ ਮੇਰਾ ਪੁੱਤ ਕਿਆ ਅੱਜ ਨਾਲ ਤੇਰੇ ਮੰਦੇ ਸੁਗਨ ਬੋਲੇ ਭਾਗ ਦੇਗਾ ਮੈਨੂੰ ਖੱਟੂ ਖੱਤ ਕਿਹਾ ਕਾਦਰ ਯਾਰ ਹੋਈ ਸੀ ਬਿਜਾਜ ਨਗਰੀ ਅੰਧੇ ਰਾਜੇ ਦੇ ਪੂਰਨ ਵਸ ਪਿਆ ਵਾਹ ਵੇਖ ਰਾਜਾ ਮੰਦਾ ਹਾਲ ਮੇਰਾ ਲੂਣਾ ਆਪ ਦਿਲੋਂ ਦਰਦ ਦੱਸੀ ਆਈ ਪੁੱਤਰ ਪੁੱਤਰ ਮੈਂ ਆਖਦੀ ਰਹੀ ਉਸਨੂੰ ਪੂਰਨ ਪੁੱਤਰ ਵਾਂਗ ਨਾ ਹੱਸਿਆਈ ਵੀਣੀ ਕੱਢ ਕੇ ਦੱਸਦੀ ਵੇਖ ਚੂੜਾ ਜਾਣ ਕੇ ਹੱਥ ਉਸ ਮਸਲਿਆਈ ਕਾਦਰ ਯਾਰ ਮੈਂ ਜ਼ੋਰ ਆਵਾਜ਼ ਦਿੱਤੀ ਤਦੋਂ ਪੂਰਨ ਮਹਿਲਾਂ ਵਿੱਚੋਂ ਨੱਸਿਆਈ ਏ ਹੋ ਖਲਾ ਦਲਗੀਰ ਰਾਜਾ ਰਤੋ ਰਤ ਹੋਇਆ ਮੱਥੇ ਵੱਟ ਪਾਏ ਪੱਥਰ ਜੀ ਹੋਇਆ ਸਕੇ ਪੁੱਤਰ ਵੱਲੋਂ ਲੂਣੂ ਗਜ਼ਰ ਦੇ ਭਾਂਬੜੇ ਮੱਚ ਗਏ
مچھی وانگ سی تڑف دا رات ساری کدے پوے لما کدے اٹھ بہے قادر یار مندا دکھ استری دا پون جیو دیا کس ہن صبر سب رہے لام لوچیاں بہن نو دیندیاں نے لاخا نال ملک ویران کیتا منڈو وگدیاں ہوئیاں آئیاں نے اگے کنا دا اینا سنسان کیتا پون بھگت وچارا سی کون کوئی جدو ماں نے ایسا طوفان کیتا قادر یار جا کہر دا دن چڑیا رجے بیٹھ چوکی اسنان کیتا الف آخ دے سد کے چوکی داراں جاؤ پورن نو جب بلاو جی جب جاؤ ضرور نال لاو سد نال وزیر لے آو جی دیندا گالیاں انہاں نو کرو حاضر کسے ہیلڑے چھڈ نہ آیو جی قادر یار جے پچھے گا کم کوئی رج سدیا ایہو فرمایو جی جے یاد کیتا رج باپ تینوں ہتھ بن کے آکھ دے چوکیداراں پورن گل سنی دلو سمجھ گیا جیڑی گاؤں دی سی کل مائی کل وارا جیڑی گل نو سدیا باپ مینو راگ بجیاں تے لئی سمتاراں قادر یار میاں پون اٹھ ٹریا آن کیتیاں باپ نو نمشکاراں الف آخدا پورنا کہ راجا بچہ رنج تو جمیوں جائیوں وے جے میں جاندا ماردا تد تینو کانو دھول رہا پالنا پاؤندا میں سینے لائے پورنا داغ مینو کہ وار کولڑے جائیوں وے قادر یار میاں سلیوان آکھے گھر کی کرتوت کر آئیوں وے بے بہت ہویا دلگیر راجا رتو رت ہویا متھے وٹ پائے بے بہت ہویا دلگیر راجا رتو رت ہویا متھے وانگ ہونی آکھے دور ہو جا پورنا اکھیاں تو لنگ چیر لٹکاواں گا چوکونی جدو میں ویادی گل کیتی تدو رون لگوئی دھر ہتھ کنی قادر یار میاں سلیوان آکھے ہون کیتی تو ماں وہ پسندنی تے تومت غضب دی بری ہوندی پون مار آہی رونا زارو زاری آکھے وس نہ بابلا کچھ تیرے مینو مار راجا تیری بدھ ہاری آکھن والیاں دا کچھ نہ جاندا سمجھ ویکھ راجا تیری مت ہاری قادر یار جے کوئی گواہ ہوندا کہندا کھول حقیقت اے ساری سسابتی بابلا ویکھ میری ایک تیل دا پورا کڑا تاو تیل تپ جا اگ دے وانگ ہووے میرے ہتھ تسی اودے وچ پاؤ سچ نترے سچے جھوٹیاں دا ویکھ عیب کوئی میرے نام لاؤ قادر یار جے انگلی داغ لگے کرو پھر مینو جیڑی تم جاؤ جیم جوس آیا سلیوان تائیں ایک اٹھ کے آن چا پیڑ ماری آکے پھر برابریاں بولنا ہی کر نمک حرامیاں ایڈکاری اکھی ویکھ نشانیاں آیا وے تیرے جی دے پورنا کھیڈ سارے قادر یار گناہ نہ دوش کوئی پورن آہی رونا اوتھے مار نارے کھے خبر ہوئی رانی اچرانو جس جمیاں پورن پوت سائیں چوڑا بھن کے توڑ ہمیل سٹی بھر بک رانی سیر خاک پائی مندے گھا پیا ریاں پتران دے رانی بھج کے راج دے پاس آئی قادر یار میاں رانی قادر یار رانی پکارے ہو سو اے دے نال کوئی راجہ ویر سائی دال دور ہو رانی اے کہے راجہ اے دے نال گواں گا مارتے نو کہے وار بدکار نو جمی ہوئی جس جم دیاں لایا داغ میں نو جنا وچ نہ شرمہا ہووے ایسے پت طلب دے پھیر کانو قادر یار میاں سلیوان آکھے کیوں دس دی مکر فریب سانو زال ذرا نہ راجیا گل سچی جیڑی گل دا بھرم وچار آئی کہندی اچھرا راجیا ہوش کر توں ایویں کوڑ تیرے تے مارے آئی آکھے لگ نہ زنانیاں ڈاڈیاں دے کرم اپنا جے توں ہار آئی قادر یار میاں سلیوان اگے رانی اچھرا اے پکار آئی رے رے نہ ورجیا مول راجا اسی وقت جلد سدوا آئی لگے رون دیوان در بن سارے دل راجے دے ترسنا آئی اے دے ہتھ تے پیر آزاد کرو راجا آپ منہوں فرمایا اے قادر یار میاں سلیوان اگے پون بھگت سلام پہنچایا اے زے زور نہ ڈاڈیاں نال کوئی پھڑ بے گناہ منگوایا میں کس نو کھول کے دل دا حال دساں جیڑا قہر کمایا میں تا جھرنا اپنے تالا نو ایو لیکھ نصیب لکھایا میں قادر یار میاں پورن بھگت آکھے ماں ماتری چور بنایا میں سین سمجھ راجا تیری بدھ ہاریو کہندی چرا واسطے پاک جی امب وڈ کے اکا نو واڑ دیتی پچھتاویں گا وقت آکے جی
ਜੜਾਂ ਆਪਣੀਆਂ ਆਪਦੀਆਂ ਪੁੱਟਣ ਲੱਗੋ ਰਾਜਾ ਮੁੰਡੋ ਤੋੜੀ ਉਖੜਾ ਕੇ ਜੀ ਕਾਦਰ ਯਾਰ ਜੇ ਪੂਰਨ ਨੂੰ ਮਾਰੇਗਾ ਬਾਪ ਕੌਣ ਬੁਲਾਏਗਾ ਆ ਕੇ ਜੀ ਸ਼ੀਨ ਸ਼ਕਲ ਨਾ ਰਾਜੇ ਦੀ ਨਰਮ ਹੋਈ ਕਹਿਰਵਾਨ ਹੋਇਆ ਕਹਿੰਦਾ ਨਾਲ ਗੁੱਸੇ ਬਾਹਰ ਜਾ ਕੇ ਤੁਸੀਂ ਹਲਾਲ ਖੋਰੋ ਵਿੱਚ ਥਾਲ ਪਵੇ ਜਿਤਨੀ ਰਤ ਜੁਸੇ ਇਹਦੇ ਹੱਥ ਤੇ ਪੇਰ ਵੱਢ ਦੇਵੋ ਵੰਗ ਬੱਕਰੇ ਦੀ ਇਹਦੀ ਜਾਨ ਕੁਸੇ ਕਾਦਰ ਯਾਰ ਜਾਂ ਰਾਜੇ ਨੇ ਹੁਕਮ ਕੀਤਾ ਲਿਆ ਪਕੜ ਜਲਾਦਾ ਨੇ ਵਕਤ ਕੁਸੇ ਸਵਾਦ ਸਾਹਿਬ ਨੇ ਲਿਖੀ ਆ ਲੇਖੀ ਵੇ ਪੂਰਨ ਭਗਤ ਨੂੰ ਲੈ ਜਲਾਦ ਚੱਲੇ ਕੰਧਾਂ ਕੰਬੀਆਂ ਸ਼ਹਿਰ ਹੱਟ ਤਾਲ ਹੋਇਆ ਕੁੱਲ ਰੋਂਦੇ ਦੀਵਾਨ ਚੋ ਫਿਰ ਖਲੇ ਤਦ ਵਸ ਪਿਆ ਰਾਣੀ ਇੱਛਰਾਂ ਨੂੰ ਨਿਕਲ ਜਾਣ ਜਾਂਦੀ ਉਹ ਕਿਸ ਗੱਲੇ ਕਾਦਰ ਯਾਰ ਦੋਵਾਂ ਮਾਵਾਂ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਲੂਣਾ ਮਾਰਦੀ ਜ਼ਹਿਰ ਚੜਾ ਚੱਲੇ ਜ਼ਵਾ ਜ਼ਾਮਨੀ ਦੇ ਵਿੱਚ ਛੁਡਾਵਨੀਆਂ ਲੂਣਾ ਲਿਖ ਕੇ ਭੇਜਿਆ ਹੱਥ ਚੋਰੀ ਪੁੱਤਰ ਬਣਨ ਲੱਗੋਈ ਮੇਰੇ ਅਪੂਰਨਾ ਵੇ ਵਿਖ ਕੀ ਦਿੰਦੀਆਂ ਮਾਂ ਲੋਰੀ ਅਜੇ ਹੈ ਵੇਲਾ ਆਖੇ ਲੱਗ ਮੇਰੇ ਇਸੇ ਵਕਤ ਛੁਡਾਵਾਂਗੀ ਨਾਲ ਜ਼ੋਰੀ ਕਾਦਰ ਯਾਰ ਕਿਉਂ ਜਾਨ ਗੋਵਾਂ ਨਹੀਂ ਲਾ ਦਿੰਦੀਆਂ ਹਿੰਮਤਾਂ ਵੱਲ ਹੋਰੀ ਤੋਏ ਤਰਫ ਖੁਦਾ ਨੂੰ ਜਾਨ ਦੇਣੀ ਪੂਰਨ ਆਖਦਾ ਵਤ ਨਾ ਆਉਣਾ ਈ ਭਾਵੇਂ ਜੀਉਂਦੇ ਰਹੀਏ ਲੱਖ ਹਜ਼ਾਰ ਬਰਸਾਂ ਅਕਸਰ ਫਿਰ ਅਸਾਂ ਮਰ ਜਾਉਣਾ ਈ ਖਤ ਚੁੱਕ ਕੇ ਪੂਰਨ ਨੇ ਥੁੱਕ ਸੁੱਟੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਤੇ ਧਰਮ ਗੁਆਵਣਾ ਈ ਕਦਰ ਯਾਰ ਅਨਹੋਣੀਆਂ ਕਰਨ ਜਿਹੜੇ ਅੰਤ ਫੇਰ ਉਨ੍ਹਾਂ ਪਛਤਾਵਣਾ ਜੋਏ ਜ਼ੁਲਮ ਕੀਤਾ ਏ ਮਾਤਰੀਏ ਪੂਰਨ ਆਖਦਾ ਪਵੇ ਨਾ ਪੂਰੀ ਤੇਰੀ ਮੰਦਾ ਗਾਤ ਕਮਾਇ ਨਾਲ ਮੇਰੇ ਧਰਮ ਹਾਰਿਆ ਤੁਧ ਦਲੀਲ ਫੇਰੀ ਜਿਹੜੀ ਹੋਣੀ ਮੈਨੂੰ ਸਿਰ ਜਲਸਾ ਮਰ ਜਾਏਗੀ ਰੋਂਦੜੀ ਮਾਂ ਮੇਰੀ ਕਾਦਰ ਯਾਰ ਜਲਾਦਾਂ ਨੂੰ ਕਹਿ ਪੂਰਨ ਮਿਲ ਲੈਣ ਦੇਵੋ ਮੈਨੂੰ ਇੱਕ ਵਾਰੀ ਐਨ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸ਼ਰਮਾ ਰਾਜੇ ਕਰ ਤਰ ਜਲਾਦ ਖਲੋਂਦੇ ਨੇ ਪਾਣੀ ਪਾ ਕੇ ਆਹਿੰਦੇ ਨੀਰ ਵੱਲੋਂ ਹਿਰਸ ਜਹਾਨ ਦੀ ਦੌਂਦੇ ਨੇ ਰਾਣੀ ਇੱਛਰਾਂ ਤੇ ਪੂਰਨ ਭਗਤ ਉੱਥੇ ਜਾਂਦੀ ਵਾਰ ਦੋਨੋਂ ਰਲ ਰੋਂਦੇ ਨੇ ਕਾਦਰ ਯਾਰ ਜਲਾਦ ਪੇ ਕਾਲੇ ਉਨ੍ਹਾਂ ਮਾਵਾਂ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਵਿਛੜਾਉਂਦੇ ਨੇ ਗੈਨ ਗਮ ਕੀਤਾ ਰਾਣੀ ਇੱਛਰਾਂ ਨੇ ਆਹੀ ਮਾਰਦੀ ਰੱਬ ਦੇ ਡੋਲ ਬੂਹੇ ਪੁੱਤਰ ਪਕੜ ਬੇਗਾਨਿਆਂ ਮਾਪਿਆਂ ਦੇ ਪੂਰਨ ਭਗਤ ਨੂੰ ਲੈ ਗਏ ਵਿੱਚ ਜੂਹੇ ਇਹਦੇ ਹੱਥ ਤੇ ਪੇਰ ਆਜ਼ਾਦ ਕੀਤੇ ਉਹਦੀ ਲੁੱਥ ਵਗਾਉਂਦੇ ਵਿੱਚ ਖੂਹੇ ਕਾਦਰ ਯਾਰ ਆਲੂਣਾ ਦੇ ਮਕਰ ਦੇ ਖੋ ਜਿਹੜੇ ਲਾਉਂਦੇ ਹਰ ਸਿੰਗਾਰ ਸੂਏ ਫੇਰ ਫੇਰ ਖਲੋ ਕੇ ਸਿਫਤ ਕਰਨਾ ਇਨ੍ਹਾਂ ਤ੍ਰਹਿਮਤਾ ਖਾਨ ਨਿਵਾ ਦਿੱਤੇ ਫੇਰ ਫੇਰ ਖਲੋ ਕੇ ਸਿਫਤ ਕਰਨਾ ਇਨ੍ਹਾਂ ਤ੍ਰਹਿਮਤਾ ਖਾਨ ਨਿਵਾ ਦਿੱਤੇ ਰਾਜੇ ਭੋਜ ਤੇ ਚੜ ਹਸਵਾਰ ਹੋਈਆਂ ਮਾਰ ਅੱਡੀਆਂ ਹੋਸ਼ ਬੁਲਾ ਦਿੱਤੇ ਪੂਰਨ ਭਗਤ ਵਿਚਾਰਾ ਸੀ ਕੌਣ ਕੋਈ ਯੂਸਫ ਜਹ ਵੀ ਕੈਦ ਕਰਾ ਦਿੱਤੇ ਕਾਦਰ ਯਾਰ ਅਵਤਾਂ ਦੀ ਜ਼ਾਤ ਡਾਢੀ ਦਸ਼ਰਤ ਜਹ ਵੀ ਇਨ੍ਹਾਂ ਮਰਵਾ ਦਿੱਤੇ ਕਾਫ ਕਈ ਮੁਤਾਂ ਜਾਂ ਅਨ ਗੁਜ਼ਰੀ ਬਾਰਾਂ ਬਰਸ ਪੂਰਨ ਵਿੱਚ ਖੂਹ ਪਾਏ ਸਹੀ ਕਰਮ ਕੀਤਾ ਬਖਸ਼ਣ ਹਾਰ ਹੋਰਾਂ ਇੱਕ ਹੁਕਮ ਦਾ ਆਣ ਕੇ ਸਬਬ ਲਾਏ ਗੁਰੂ ਗੋਰਖਨਾਥ ਹੋਰਾਂ ਨੂੰ ਖੁਸ਼ੀ ਹੋਈ ਸ਼ਾਲਕੋਟ ਦੀ ਤਰਫ ਨੂੰ ਸ਼ਹਿਰ ਦਾਏ ਕਾਦਰ ਯਾਰ ਆਖੂ ਤੇ ਕਰਨ ਡੇਰਾ ਇੱਕ ਸਾਧਲੇ ਪਾਣੀ ਦਾ ਡੋਲ ਜਾਏ ਕਾਫ ਕਰਮ ਜਾਂ ਬੰਦੇ ਦੇ ਜਾਗਦੇ ਨੀ ਰੱਬ ਆਣ ਕੇ ਸਬਬ ਲਗਾਉਂਦਾ ਈ ਸਰੂਪ ਆਣ ਕੇ ਕੈਦੀਆਂ ਨੂੰ ਦੁੱਖ ਦੇ ਕੇ ਸੁੱਖ ਦਿਖਾਉਂਦਾ ਈ ਰੱਬ ਬੇਪਰਵਾਹ ਬੇਅੰਤ ਹੈ ਜੀ ਉਹਦਾ ਅੰਤ ਹਿਸਾਬ ਨਾ ਆਉਂਦਾ ਈ ਕਾਦਰ ਯਾਰ ਮੀਆਂ ਰੁੱਤੀ ਮੂਲ ਉਹਨੇ ਪੂਰਨ ਰੱਬ ਤੇ ਸਾਬਤੀ ਪਾਉਂਦਾ ਈ ਲਜਲੇ ਸਾਧ ਨੇ ਧਿਆਤੀ ਥੱਲੇ ਪਾਣੀ ਦੇ ਵੱਲ ਧਿਆਨ ਕਰਕੇ ਵਿੱਚੋਂ ਆਦਮੀ ਦਾ ਬੁੱਤ ਨਜ਼ਰ ਆਇਆ ਸਾਧੂ ਡਿੱਠਾ ਸੀ ਖੂਬ ਨਜ਼ਰ ਕਰਕੇ ਖਾਦਾ ਖੋਫ ਤੇ ਰਹੀ ਨਾ ਸੁਧਕਾਈ ਉੱਠ ਬੰਨਾ ਫਕੀਰਾਂ ਦੇ ਡੇਰੇ ਕਰਕੇ ਕਾਦਰ ਯਾਰ ਮੀਆਂ ਕਹਿੰਦਾ ਗੁਰੂ ਤਾਈ ਮੈਂ ਤਾਂ ਜੀਆਂ ਜੇ ਹੁਣ ਅੱਜ ਮਰ ਕੇ ਮਿਮ ਮੈਂ ਜਾਂ ਗੁਰੂ ਜੀ ਵਿੱਚ ਖੂਹੇ ਥੱਲੇ ਪਾਣੀ ਦੇ ਵੱਲ ਧਿਆਨ ਪਾਇਆ ਹੂਆ ਦੇ ਖੈਰਾਨੀ ਚਿਰਜ ਸਾਧੂ ਵਿੱਚੋਂ ਆਦਮੀ ਦਾ ਬੁੱਤ ਨਜ਼ਰ ਆਇਆ ਕਰੋ ਕਰਮ ਤੇ ਚੱਲ ਆਪ ਦੇਖੋ ਕੋਈ ਆਦਮੀ ਹੈ ਜਿਨ ਭੂਤ ਸਾਇਆ ਕਾਦਰ ਯਾਰ ਚਰਸੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਸਾਰਾ ਝੁੰਡ ਫਕੀਰਾਂ ਦਾ ਲੇ ਗੁਰੂ ਆਇਆ ਨੂੰ ਨਾਲ ਦੇ ਸਾਧ ਖਮੋਸ਼ ਹੋਏ ਗੁਰੂ ਪੁੱਛਦਾ ਆਪ ਖਲੋ ਕੇ ਜੀ ਕੌਣ ਹੈ ਤੂੰ ਕੀ ਹੈ ਨਾਮ ਤੇਰਾ ਗੁਰੂ ਪੁੱਛਦਾ ਕਾਲਿਆਂ ਹੋ ਕੇ ਜੀ ਬਾਰੀ ਬਰਸੀ ਮੈਂ ਲੱਗਾ ਮੱਥੇ ਆਦਮੀ ਦੇ ਪੂਰਨ ਬੋਲਿਆ ਸੀ ਅੱਗੋਂ ਰੋ ਕੇ ਜੀ ਕਾਦਰ ਯਾਰ ਮੈਂ ਰੂਪ ਹਾਂ ਆਦਮੀ ਦਾ ਭਾਵੇਂ ਵੇਖ ਲੇਵੋ ਅਜ਼ਮਾ ਕੇ ਜੀ ਵਾਹ ਵਾਸਤਾ ਪਾ ਕੇ ਕਹਿ ਪੂਰਨ ਨਾਮ ਸਾਈਂ ਦੇ ਸੁਣੋ ਸਵਾਲ ਮੇਰਾ ਐਲ ਤਰਸੀ ਸਾਈਂ ਦੇ ਰੂਪ ਤੁਸੀਂ ਬਾਹਰ ਕੱਢ ਕੇ ਪੁੱਛ ਲੋ ਹਾਲ ਮੇਰਾ
ਜੋਵਰਤੀ ਆਖ ਸੁਨਾਵ ਸਮੈ ਜਿਸ ਕਾਰਨ ਹੋਇਆ ਸੀ ਇਹ ਹਾਲ ਮੇਰਾ। ਕਾਦਰ ਯਾਰ ਲੇਖਿਆ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਨਜ਼ੂਲ ਕੋਈ ਦੱਸੂ ਗੈਰ ਖਿਆਲ ਮੇਰਾ। ਇਹ ਹੱਸ ਕੇ ਨਾਥ ਨੇ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਬੁੰਗੀ ਬੰਨ ਕੇ ਲਟਕਾਉਣ ਦੇ। ਤੁਰਤ ਚੇਲੇ ਪੁਨ ਬਾਹਰ ਆਇਆ ਗਰੂ ਲੋਥ ਡਿੱਠੀ ਜੂਨਾ ਕੇ ਸੁਰਖੀਆ ਵਿੱਚ ਬੇਲੇ। ਸੋਹਣੀ ਸੂਰਤ ਦੇ ਵਿੱਚ ਨਾ ਫਰਕ ਕੋਈ ਸਿਰ ਫੇਰਿਆ ਗੁਰੂ ਜੀ ਉਸੀ ਵੇਲੇ। ਕਾਦਰ ਯਾਰ ਭਗਵਾਨ ਨੂੰ ਯਾਦ ਕਰਦਾ ਸੱਚਾ ਸਾਈ ਜੇ ਇਸ ਦੇ ਜ਼ਖਮ ਮਿਲੇ। ਲਾਮ ਲੋ ਚਕਵਾ ਕੇ ਗੁਰੂ ਹੋਰਾਂ ਪੂਰਨ ਭਗਤ ਨੂੰ ਆਂਦਾ ਸੀ ਨਾਲ ਡੇਰੇ ਬੈਠ ਨਾਲ ਇਤਲਾ ਦੇ ਪੁੱਛਦਾ ਈ ਸੁਨ ਕਿਹੜੇ ਸ਼ਹਿਰ ਲੜਕਿਆ ਘਰ ਤੇਰੇ। ਕੀ ਨਾਮ ਤੇਰਾ ਕਿਹਦਾ ਪੁੱਤ ਹੈ ਤੂੰ ਕਿਸ ਖੂਹ ਪਾਇਆ ਹੱਥ ਵੱਢ ਤੇਰੇ। ਕਾਦਰ ਯਾਰ ਮੀਆਂ ਕਹਿੰਦਾ ਗੁਰੂ ਤਾਈ ਰੱਬ ਜਾਣਦਾ ਵਰਤੀ ਜੋ ਨਾਲ ਮੇਰੇ। ਆਖਦਾ ਸ਼ੇਰ ਉਹ ਜੀਣ ਮੇਰਾ ਰਾਜੇ ਬਿਕਰਮਜੀਤ ਦੀ ਔਲਾਦ ਹਾਂ ਜੀ। ਇਸ ਮੁਲਕ ਆਇਆ ਸਾਡਾ ਬਾਪ ਦਾਦਾ ਸ਼ਾਲਕੋਟ ਬੈਠੇ ਤਾਂ ਮਲਕੇ ਜੀ। ਪੂਰਨ ਨਾਮ ਤੇ ਪੁੱਤ ਸਲੇਵਾਨ ਦਾ ਹਾਂ ਜਿਸ ਵੱਢ ਕੇ ਸੱਟਿਆ ਇੱਥਾਂ ਜੀ। ਕਾਦਰ ਯਾਰ ਮੀਆਂ ਕਹਿੰਦਾ ਗੁਰੂ ਤਾਈ ਅੱਗੇ ਤੁਸੀਂ ਸੁਣੋ ਸੁਣਾ ਵਾ ਗੱਲ ਹਾਂ ਜੀ। ਜੇ ਯਾਦ ਕਰ ਚੱਲਿਆ ਕਿਹਾ ਅਗੂ ਗੁਰੂ ਨਾਥ ਹੈ ਸਹੀ ਦਾ ਸੰਤ ਬਾਰਾ ਕੁਛ ਮੰਗਲੇ ਪੂਰਨਾ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਇੱਕ ਨਾਥ ਹੈ ਸਹੀ ਦਾ ਸੰਤ ਬਾਰਾ ਇਹਦੀ ਜੋਗ ਦਰਗਾਹ ਵਿੱਚ ਮਨਜ਼ੂਰ ਹੋਇਆ ਮੱਥਾ ਟੇਕਦਾ ਜਗ ਜਹਾਨ ਸਾਰਾ। ਕਾਦਰ ਯਾਰ ਫਕੀਰਾਂ ਦੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਪੂਰਨ ਪੋਵੇ ਪੇਰੀਓ ਕਰੇ ਨਮਸਕਾਰਾਂ। ਅਲਿਫ ਆਖਦਾ ਪੂਰਨ ਗੁਰੂ ਤਾਈ ਕਿੱਸਾ ਦਰਦ ਫਿਰਾਕ ਦਾ ਖੋਲ ਕੇ ਜੀ। ਨੇਕੀ ਮਾਂ ਤੇ ਬਾਪ ਦੀ ਯਾਦ ਕਰਕੇ ਗੁਰੂ ਨੂੰ ਦੱਸਦਾ ਫੋਲ ਕੇ ਜੀ। ਗੁਰੂ ਨਾਥ ਜੀ ਉਸ ਦੇ ਦਰਦ ਸੁਣ ਕੇ ਅੱਖੀਆਂ ਦੇ ਹੰਝੂ ਡੋਲ ਕੇ ਜੀ। ਕਾਦਰ ਯਾਰ ਸੁਣਾ ਹੁੰਦਾ ਗੱਲ ਸਾਰੀ ਦਰਦਾ ਮੁਕਤੀ ਬੋਲ ਕੇ ਜੀ। ਬੇ ਬਹੁਤ ਸੀ ਜੰਮਿਆ ਲਾਡਲਾ ਮੈਂ ਘੱਟ ਧੋਲ ਰਿਹਾ ਪਾਲਿਆ ਬਾਪ ਮੈਨੂੰ ਬਾਰੀ ਬਰਸੀ ਮੈਂ ਗੁਰੂ ਜੀ ਬਾਹਰ ਆਇਆ ਬਾਬਲ ਹੁਕਮ ਕੀਤਾ ਜਦੋਂ ਆਪ ਹਾਂ ਜੀ। ਲੱਗੇ ਲੈ ਕੇ ਕਰਨ ਵਿਆਹ ਲੱਗੇ ਸੁਣ ਚੜਿਆ ਸੀ ਗਮ ਦਾ ਤਾਪ ਮੈਨੂੰ। ਕਾਦਰ ਯਾਰ ਮੀਆਂ ਕਹਿੰਦਾ ਗੁਰੂ ਤਾਈ ਨਹੀਂ ਭਾਉਂਦਾ ਇਹ ਸ਼ਰਾਪ ਮੈਨੂੰ ਤੇ ਤੱਕ ਡਿੱਠਾ ਬਾਪ ਮੇਰੇ ਵੱਲੋਂ ਸਮਝ ਹੁਣ ਹੋਈ ਸੀ ਕਹਿਰਬਾਨੀ। ਖੈਰ ਰੱਬ ਕਰਿਆ ਤੇ ਆਖਿਓ ਸੋ ਕਰ ਜ਼ਿਬਾਂ ਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਜਾ ਪੂਰਨਾ ਮਾਵਾਂ ਨੂੰ ਟੇਕ ਮੱਥਾ ਕਰ ਸਮਝਿਓ ਨਾਥ ਜੀ ਹੋਸ਼ਵਾਨੀ। ਕਾਦਰ ਯਾਰ ਜਾ ਮੈਂ ਮਹਿਲ ਵੜਿਆ ਦੇਖ ਲੂਣਾ ਦਾ ਹੋਇਆ ਸੀ ਸਿਦਕ ਫਾਨੀ। ਸੇ ਸਾਬਤੀ ਰਹੀ ਨਾ ਵਿੱਚ ਉਸਦੇ ਮੈਨੂੰ ਪਕੜ ਪਾਸ ਬਹਾਉਣ ਲੱਗੀ। ਗੁਰੂ ਜੀ ਗੱਲ ਨੂੰ ਸਮਝਿਓ ਜੇ ਪਾਰਵਾ ਜ਼ਮੀਨ ਆਸਮਾਨ ਦਾ ਪਾਉਣ ਲੱਗੀ। ਕੰਨੀ ਖਿੱਚ ਕੇ ਅੰਦਰੋਂ ਬਾਹਰ ਆਇਆ ਜਦੋਂ ਡਿੱਠਾ ਸੀ ਧਰਮ ਗਵਾਉਣ ਲੱਗੀ। ਕਾਦਰ ਯਾਰ ਜਾਂ ਰਾਤ ਨੂੰ ਆਇਆ ਰਾਜਾ ਉਹਨੇ ਤਸਲੀਆਂ ਨਾਲ ਸਿਖਾਉਣ ਲੱਗੀ। ਜੀਵ ਜਦੋਂ ਰਾਜੇ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣੀ ਉਸੀ ਵਕਤ ਮੈਨੂੰ ਸਦਵਾ ਕੇ ਜੀ। ਕਹਿਰਵਾਨ ਹੋਇਆ ਬਾਪ ਉਸੀ ਵੇਲੇ ਥੱਪਾ ਮਾਰਿਆ ਕੁੱਲ ਬਹਾ ਕੇ ਜੀ। ਉਸੀ ਵਕਤ ਜਲਾਦਾ ਨੂੰ ਆਖਿਓ ਸੋ ਖੂਹ ਪਾਓ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਜੀ। ਕਾਦਰ ਯਾਰ ਮੈਨੂੰ ਇਸੀ ਖੂਹ ਅੰਦਰ ਦਾਖਲ ਕਰ ਗਏ ਇੱਥੇ ਆ ਕੇ ਜੀ। ਇਹ ਹਾਲ ਸੁਣ ਆ ਕੇ ਗੁਰੂ ਤਾਈ ਕਹਿੰਦਾ ਵਰਤਿਆ ਇੱਕ ਨਜ਼ੂਲ ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਮਾਂ ਤੇ ਬਾਪ ਦੇ ਵਸ ਨਹੀਂ ਇਹ ਰੱਬ ਦੇ ਹੁੰਦੇ ਸੂਲ ਮੈਨੂੰ ਕਰੋ ਕਰਮ ਭਗਵਾਨ ਦੇ ਵਾਸਤੇ ਜੀ ਹੋਵਨ ਨੈਣ ਪਰਵਾਨ ਵਸੂਲ ਮੈਨੂੰ। ਕਾਦਰ ਯਾਰ ਪੁਕਾਰਦਾ ਗੁਰੂ ਤਾਈ ਪਿੱਛਾ ਦੇ ਨਾ ਜਾਇਓ ਜੇ ਮੂਲ ਮੈਨੂੰ। ਫੇ ਖੁਸ਼ੀ ਹੋਈ ਗੁਰੂ ਨਾਥ ਤਾਈ ਜਲ ਪਾ ਕੇ ਨੂਰ ਦਾ ਤੁਰ ਦਿੱਤਾ ਹੱਥੀ ਆਪਣੇ ਉਸ ਦੇ ਮੁੱਖ ਪਾਏ ਪਰਦੇ ਖੁੱਲ ਗਏ ਜਦੋਂ ਗੁੱਟ ਪਿਤਾ ਗੁਰੂ ਗੋਰਖਨਾਥ ਹੋਰਾਂ ਨੇ ਪਾ ਪਰਦਾ ਪੂਰਨ ਭਗਤ ਤਾਈ ਸਵਧਾਨ ਕੀਤਾ। ਕਾਦਰ ਯਾਰ ਪਰਦੇ ਕਾਦਰ ਯਾਰ ਮੀਆਂ ਪਰਦੇ ਸੁਣਦੇ ਅੱਖੀ ਦੇ ਖੁੱਲ ਗਏ ਜਦੋਂ ਗੁੱਟ ਪਿਤਾ ਦਾਲ ਦੇਣ ਲੱਗੇ ਰੁਖਸਤ ਉਸੀ ਵੇਲੇ ਗੁਰੂ ਆਖਿਆ ਬੱਚਾ ਜੇ ਮੁਲਕ ਜਾਓ ਦੇਖ ਪਾ ਤੇ ਦੇਖ ਮਾਂ ਤੇ ਬਾਪ ਨੂੰ ਠੰਡ ਪਾਓ ਸੀ ਦੁੱਖ ਕੱਟਿਆ ਜਾ ਕੇ ਸੁੱਖ ਪਾਓ। ਪੁਣ ਆਖਦਾ ਬੇਹਿਸਾਬ ਗੱਲਾਂ ਕੰਨ ਪਾੜ ਮੇਰੇ ਅੰਗ ਖਾਕ ਲਾਓ। ਕਾਦਰ ਯਾਰ ਪੁਕਾਰਦਾ ਗੁਰੂ ਤਾਈ ਮਿਹਰਬਾਨਗੀ ਦੇ ਘਰ ਵਿੱਚ ਆਓ। ਸਾਲ ਜ਼ਰਾ ਨਾ ਪਾਵੀ ਖਿਆਲ ਮੇਰੇ ਗੁਰੂ ਆਖਦਾ ਜੋਗ ਕਮਾਉਣ ਔਖਾ ਫਾਕਾ ਫਿਕਰ ਤੇ ਸਿਬਰ ਕਬੂਲ ਕਰਨਾ ਦੁਨੀਆਂ ਛੋੜ ਜਾਣੀ ਤੇ ਮਰ ਜਾਣ ਔਖਾ। ਜਿਹੜਾ ਕਾਮ ਕਿਰੋਧ ਨੂੰ ਦੂਰ ਕਰਦਾ ਮੰਦੀ ਹਿਰਸ ਤੋੜਾਂ ਤੇ ਮਨ ਔਖਾ। ਕਾਦਰ ਯਾਰ ਮੀਆਂ ਗੁਰੂ ਨਾਥ ਆਖੇ ਇਸੀ ਰਾਹ ਦਾ ਮਕਸਦ ਪਾਉਣ ਔਖਾ। ਰੇ ਰੋਕ ਕੇ ਪੁਨ ਨੇ ਹੱਥ ਜੋੜੇ ਦਮਨ ਛੋੜ ਤੇਰਾ ਕਿੱਥ ਜਾਵ ਸਮੇ। ਰੇ ਰੋਕ ਕੇ ਪੁਨ ਨੇ ਹੱਥ ਜੋੜੇ ਦਮਨ ਛੋੜ ਤੇਰਾ ਕਿੱਥ ਜਾਵ ਸਮੇ। ਫਾਕਾ ਫਿਕਰ ਤੇ ਸਿਬਰ ਕਬੂਲ ਸਿਰ ਤੇ ਤੇਰਾ ਹੁਕਮ ਲੱਭ ਜਾ ਲੇ ਆਵ ਸਮੇ।
کرو کرم تے سیستے ہتھ دھرو خزمگار غلام کہاو سمے قادر یار توجہ ہوگی جیڑی ٹہل صاحب تی نال کماو سمے زے زور بے زور ہو گرو اگے پون بھگت آشیش نماؤں آئی گرو ایک سریر توں جلو کتری کن پاڑ کے مندراں پاندائی گیڑو رنگ پوشا کان کھول بکچا ہتھی اپنے آپ پہن آئی قادر یار میاں سوا لکھ وچوں پون بھگت نو مہت بنام دائی سین سنو لوکو کسے عاشقاں دے جنہ رب دے نام تے جانواری آپ موت دا جام قبول کیتا پر سابتی دلو نام الہاری رب پھر یونانو بخش دائی دکھ دے کے سکھ دے او کرے کاری قادر یار اسی دے ہو رہیے ترس پاؤندا اس نو آنواری شین شہر پہلے رانی سندراں دے پن چلے حق لگا کے جی کہ اجوگیاں جی توں اج آویں رانی سندراں توں فتح پا کے جی اتھے کئی جوگی ہو آئے محلاں ہیٹھ الکھ جگا کے جی قادر یار سانو تیری خبر نہیں راضی کرن جے اس نو جا کے جی سواد صاحب دا نام دھا کے جی پن آکھ دا حکم دی ڈھلکائی گرو نات پھڑا کے ہتھ تمبا تھاپی پوس پنا دی مگر لائی گرو آکھیا اے ہے مت ساڈی ہر کسے نو جاپنا بھین مائی قادر یار سنبھال کے ملک پھرنا متا داغ فقیری نو لگ جائی زوا ضرور جرنا دی ہون دی میں نو کانو اپنا اپ گوام دا میں تدلونا دا آکھیا من لیندا کھو پا کے ہتھ وڈاؤں دا میں ہون پھر رہے تسی گل میں نو کھوٹا ہون دا ملک ٹور جاؤں دا میں قادر یار جے خوشی دی لوڑ ہون دیر گھر کئی ویاہ کراؤں دا میں تو تالامند فقیر پون پہلے روز گدائی نو چلے آئی جا شہر بڑیا رانی سندر آن دے بوہا رنگ محل دا ملے آئی پون کے ہتے گولی نا عذر کیتا پیچھے پرت کے جا خیرات لائی قادر یار گولی نو کہے پون اسی گولیاں تو نہیں لین آئے زویں ظاہر گولی نو کہے پون جا گھل رانی آ خیر پائے اسا خیر لینا رانی سندرا تو نہیں گولیاں تو اسی لین آئے پون کے ہتے گولی نا عذر کیتا پیچھا پرکتے رانی جے پون آکھیا گولی نا عذر کیتا پیچھے پت کے رانی دے پاس جائے قادر یار گولی رانی سندراں نو پاس آ کے تانا سینے وچ لائے این عرض میری سن کہے گولی وڈا سور ادا کرے توں مان مئیے اک آیا ہے کوئی فقیر ایتھے دیکھ ہوئی میں حیران مئیے تیرے نالوں سن لکھ حصے بھاوے غیر تاں دل وچ جان مئیے قادر یار میں تھوں نہیں خیر لیندا تیرے دیکھنے نو کھڑا آن مئیے گائن غضب آیا رانی سندرا نو تاکہ کھول جھروکھے دے وچ آئی کر نظر فقیر دے وال ڈٹھا سور دیکھ دیاں دل نو رشک دائی آکھے گولیے سد لے آ اس نو کہی صورت اس دے میرے من بھائی قادر یار میاں جوگی آ اندر رانی سندراں دے من مہربانی تے پھر کہا پون بھگت اگوں اندر جانا فقیراں دا کرم نہیں باہر آ کے رانی اے خیر پاؤ تساں فقیراں نو چھیڑنا دھرم نہیں اسی آئے ہاں طلب دیدار دی نو کوئی ہور ساڈے من بھرم نہیں قادر یار اسی لاندے اسی جائے کوئی ذات کو ذات بے شرم نہیں کاف کفل صندوق دا کھول رانی مرواری دلے آ کے ڈھیر کر دی ہیرے لال جوہر گوہر موتی تھال آپ لے آن دی پور زردی رانی سندرا مکھ تو لا پردا ہتھ بن کے پیراں تے سر دھر دی قادر یار میاں پھر آیو جے رہاں گے غلام وردی کاف کرم کرو چلو گھر میرے کھڑی اک میں عرض سناؤں دیاں کراں ٹہل توجہ رجو جیڑی بھوجن کھاؤ تے ترت پکاونیاں اندر چل کے رنگ محل دیکھو خوب فرش فروش وچھاونیاں قادر یار کھڑی رانی ہاتھ جوڑے گھر آو تے جیمنا پاونیاں لام لیا بچیا کہے پورن اندر باڑ کے بنانا چور سانو اگے اک پھاہی وچوں نکلے ہاں ہن پاک زیا نہ ہور سانو محلاں وچ سوہام دے تسی راجے فقیر چل دے بھلے ہاں ٹور سانو قادر یار میرا گرو خفا ہوندا سوا پہر دے حکم دا دور سانو بیوی منتا کر رہی رانی سندرا پون لے بچھا گرو دے پاس جائے
ہاتھ بن کے تے گرو نات اگے تھال موتیاں دا جا کے رکھدا اے گرو دیکھ حیران اچرج ہویا ہیرے لال جوہر نے کس پائے قادر یار میاں رانی سندراں نے اے خیرات تساں ول گھلیا جے نون نہیں ہے دولتاں کم ساڈے گرو آکھیا موڑ دے آ پتا اے لین فقیراں دا کم نہیں پکا بھوجن منگ لے آ پتا فقیر جہی نہ دولت ہے ہور کوئی سانو دیتی ہے آپ خدا پتا قادر یار جیونا وال نہ چت لائی دنیا خاک تے ہوا پتا واہ ونج چلاؤ اگلے روز پورن موتی موڑنے شہر دے ول اتھے رانی سندرا پون دے راہ اتے کھڑی دیکھ دی رنگ محل اتے جانی جان دلان دا آپ ولی آن کھڑا گھڑی پل اتے قادر یار اس گلی دا گاک نہیں رانی لوچ دی سی جڑی گل اتے اے ہس کے ہن سلام کیتا رانی سندرا پون بھگتائی پون موتی اگے ڈھیر کردا اے سامب رانی ساڈے کم نہیں پکے بھوجن دی بچھی آپا سانو حاضر ہے تا ترت پکا نہیں قادر یار میرا گرو خفا ہوندا کہندا موتیاں وال نہ چت لائی لام لے آؤں دی ترت پکا چھتی بھوجن گرم کرا کے جی چلی سروں چکا کے لونڈیے دے آپ لیندی نظر جھولی پا کے جی ہتھ بن کے آکھ دی چل سیاں متھا ٹیک آواں بھی جا کے جی قادر یار لے چلیا سندرا نو پون حسن دی انگلی لا کے جی الف آکھ دا اللہ دی ہے سورت اللہ پاک سورت جنو چاہ دے سورت مند نہ کسے ول دیکھ دے نی ہر کوئی بلاؤں دا ہس کے تے مارے سورتاں دے مر گیا سکھ سڑ پھر آک دے اگ دے قادر یار کی پرواہ سونیاں نو بن منگیاں دولتاں رب دے یہ یاد کر جیڑی گل نو جی پون آکھ دا گرو جی آؤں دیے یہ یاد کر جیڑی گل نو جی پون آکھ دا گرو جی آؤں دیے پکا بھوجن گرو دے رکھ اگے ہتھ بن کے عرض سناؤں دیے رانی سندرا مکھ تو لا پردا چرن چمکے شیش نواؤں دیے قادر یار میاں اسی دیکھ دیا رانی کی انعام لے آؤں دیے الف آئے جوگی سب دیکھنے نو بیٹھ چار چوفیریوں گھت گھیرا رانی سندرا مکھ تو لا پردا سب نا ول دیدار دا دے پیرا ایک گرو تے پورن رہے ثابت ہور گرو دا اڈ لیا سب ڈیرا قادر یار میاں گرو راضی ہویا منگ لے جو رانی ہے جی تیرا بے بہت گرو جی دیا تیری کسے گل دی کچھ پرواہ نہیں ہیرے لال ہیرے لال جوہر تے سونا روپا ہور مام دے مال متان آئی اور گولیاں باندیاں ٹہلنے نو کسے گل دی کچھ پرواہ نہیں قادر یار دیدار نو میں آئیاں اور گرو جی ونڈ ونڈا نہیں تے ترٹھا رانی اے منگ میں تھوں دوجی بار آکھیا اجے ہے ویلا چارے کونٹ دے باغ بہار میں وے ہمت پھل کھاویں رکھی یاد ویلا رانی سندرا اٹھ کے نظر کیتی پون بھگت ڈٹھا ہمت پھل کیلا قادر یار جے دینا ہے تے بخش مینو رانی آکھ دی پورن بھگت چلا سے سابتی دے نال بچن کی تا گرو کسے دا جی نہ توڑی آئی پورن رانی اگے اٹھ ٹوریا کہ گرو دا مول نہ موڑی آئی رانی سندرا دلوں دلیل کر دی میں تا ور پایا جیڑا لوڑی آئی قادر یار میاں پون بھگت نو گرو تچا وچھوڑے آئی جیم جدوں آئی شہر اپنے نو کہندی اج چڑھی تخت راجے دے جی خوشیاں نال نہ ماؤں دی وچ جامے بٹن ٹٹ گئے پوشاک دے جی میرا خوشی دا دن اج ہویا ایسا ہور نہ کوئی دن آوے گا جی قادر یار لے اپنے شہر وڑی کم دیکھو غریب نواز دے جی اے حال حوال سریر اندر پون اپنا آپ پچھاؤں دائی جس گل تھی راہ میں سنگ دا ویکھ کی رانی ہو آئی کہ رانی سنان میں کراواں سمجھ کے گل نو پچھانے آئی قادر یار میاں رانی سندراں گے پون آکھ دا وانگ نمانے آئی کہ خبر نہیں رانی سندرا نو پون دے دگا ٹر جام دائی نالے گھل دے دی دوان گولیاں نو کدے شاہ پورن گھر آن دائی
رانی جان دی میرے حسن مٹھا انج عرض فرمان دائے قادر یار جا پورن باہر آیا ٹلے شہر دارا پوچھاؤں دائے دال دسیا آکے گولیاں نے پورن راہے نے دگا کما گیا ہو اسی گرو دے واسطے پا رہیاں ہاتھی پے کنی چھڑوا گیا رانی جان دی میرے حسن مٹھا سسی وانگ مینو گم لا گیا قادر یار میاں رانی پوچھیو سو دسو پورن کیڑے را گیا زال ذرا نہ طاقت رہی تن وچ رانی گاؤں دی گم دے گیت لوکو میں بھولیاں تسی نہ ہور کوئی لائیو جوگیاں نال نہ پریت لوکو جنگل گئے باہوڑے سندراں نو جوگی نہ کسی دے میت لوکو قادر یار کیچھے قادر یار پیچھے کیڑا دکھ میرا آخر بار ہویا پتھر جیت لوکو رے رنگ محل تے چڑھ رانی رو رو آکھ دی پورنا لٹ گیوں باغ شوق دے پک تیار ہوئے نیوی لا کے پورنا پٹ گیوں گھڑی بیٹھ نہ کیتیاں رج گلاں جھوٹھی پریت لگا کے اٹھ گیوں قادر یار میاں سسی وانگ مینوں تھلاں وچ کرلاں دی سٹ گئوں زے زور نہ گولیا نال تیرے کر دست پکار دی دل جوئی پورن نظر آیا پورن نظر نہ آیا سندراں نوں رانی رنگ محل توں ڈگ موئی پٹن گولیاں باندیاں دائیاں تے شہر سوگ ہویا رن مر گئے قادر یار میاں گرو نات اگے پون بھگت کرے عرض اوہی سین سندراں دے ہوئے سانس مگت پون گرو دے ول اٹھ بنا گرو آکھیا سی کر کہر آئیوں تیرے کارنے ہویا سی اج جنا پون نظر کیتی گرو خفا ڈٹھا جا اٹھ کے بیٹھ کے پاس نین رونا قادر یار جا ہن قادر یار میاں ہن مل اپنے ماپیاں نو پوے ٹھنڈ اونا شین شال کوٹ دی طرف نو رواں ہویا گرو مہربان ہو کے باغ اپنے وچ آسن لایا باری برسی نگے وان ہو کے لوکی آنکھ دے مویا ہے خسم دا سک گئے پھل نے ویران ہو کے قادر یار میاں ترونکیا آپ پانی شاخاں پکیاں سو دھان ہو کے سوا صفت سن کے کرامات ظاہر سارا شہر ہمائے کے آمدائی باری برسی پیچھوں جانے کون کوئی پردہ پا کے مکھ چھپاؤں دائی جے کوئی آ کے پاس مراد منگے نام رب دے آس پہنچاؤں دائے قادر یار میاں جان دے دکھ دکھیاں دے پورن اندھیاں نو نین دیواؤں دائے زوا ضرب چلاؤں دا چوٹ ایسی راج سن رانی ملن آیائی اگے اگے سلمان تے پیچھے لونا ترت دونا نو باغ لے آؤں دائے لوکاں آکھیا پورن نے نظر کیتی ماں آئی ہے جس مروایا اے قادر یار میاں پورن بھگت اگوں چرن پکڑ کے شیش نبھایا اے توئیں طرف تیری متھا ٹیکنے نوں راجے آکھیا چت چتاریا اے اگے اٹھ فقیر تد سائیں وڈا بوجھ ساڈے سر چاڑیا اے پورن آکھیا راجیا اج مینوں تیرے گرو دے پون آخیا راجیا اج مینو گرو دے روپ اتاریا قادر یار تو دیس دا ولی تد اگے بچن لگا رہا این علم ساڈے وچ آؤں دائی اگے ایک تساں گھر پت ہویا کس وچ اجاڑ دے جا اسنو وانگ بکرے دے ہے تسی کویا او دی بات دے آخ سنا سانو کس دکھ آزار دے نال مویا قادر یار میاں قادر یار میاں آیا یاد پورن سلیوان راجا بھر نین رویا گائن گرک ہویا راجا اسی ویلے زمین ویل نہ دے وے جو گرک جائے ایک بال میرے گھر جمیا سی رانی اچھنا اس دی سکی مائے ماں ماتری دے کو دھرم ہویو من واریا اس دی درد خوائے قادر یار میاں پورن بھگت آکھے ماں جھوٹی پتر دوس نہیں فے فول کے بھارتا بہت مندا پورن آخدا ماں نو دس مائے گرو دے گا ہور اولاد توانوں گزری زباں تھی آکھ مائے سچو سچ بولی ماتا کول ساڈے جھوٹھی گل نہ کری توں مول مائے قادر یار اولاد دے دکھ مندے رانی کھول کے بھید چا دسیا ہے کاف کہر ہویا تقدیر میں تھوں لونا کھول کے سچ سنایا ہے پورن نہیں بھلا بھلی میں تتی جدو پورن میلاں وچوں آیا ہے گلاں کیتیاں بہت بے ہودیاں میں ہتھی اپنا لال گوایا ہے قادر یار میاں سلیوان تائیں پھٹ نیر نے نا وچوں آیا ہی کاف کرم کیتے تد آپ سارے راجہ آکھ دا ہتھیاری نی
مندا حال کرائے نال میرے پتر ماریو توں او ڈاریے نی جے میں جان دا مار دا تد تینوں تیرے لیک کردا ہنی آریے نی قادر یار میاں سلیوان آکھے تم دیکھ کے ماریو تو ڈاریے ہنی آریے نی لام لکھیا ورتیا نالیو دے پون آکھ دے چھوڑ دے سوگرا جا ایک چاول دا دانا توں کھائیں جو دا پتر تساں گھر ہوگا راجا اے دے والوں نہیں ہوئی رب والوں لکھیا ہویا سی ایک سنجوک راجا قادر یار ہوئے گی گل اتنی اے دی ماں منگر اے بھی ہوگا راجا میں ملن آئی چل اچھران جی لوکاں آکھیا آیا ہے ساد کوئی تیرے پتر دا باغ ویران ہویا لگا کرن پھر آباد کوئی میں بھی لے آواں داروں اکھیاں دا پن گیا نہ چھوڑ سواد کوئی قادر یار میاں دارو ونڈ دے نے سائیں فقیر مراد کوئی نون نظر کیتی پن پرت نٹھا ماتا آؤں دی سی کسے حال مندے دھکے کھاؤں دی آؤں دی اچھران جی راہ نظر نہ آؤں دے خار کنڈے پن دیکھ ذرا نہ سنگے آئی اٹھ کے پوچھیا حوال مندے قادر یار میاں گلک قادر یار میاں گل کھول ساری پون کس طرح ماں دے درد ونڈے واہ ورتیا کی ماتا نال تیرے پون آگ دے دس کھان سار مینو تیرے روندیاں نے بے صبر ہوئے نظر آن دے اے آزار مینو کہندی اچھرا پھول نا درد بیٹا پتر پایا اندھیر گبار مینو قادر یار مندے دکھ پتران دے گئے درد وی چھوڑے دے مار مینو اے ہتھ نہ آن دے موئے ماتا پون آگ دا مانو رو نہیں ارجن داس جہے آہیں مار رہے بنیا آدمی دا بت ہور نہیں رب کرے نہ کسے نو سل لگے توں رو ماتا درد پھول نہیں قادر یار تسلیاں دے ماتا قادر یار تسلیاں دے پون غم کھا ماتا خفتن ہو نہیں لام لئی آواز پچھان ماتا سچ آک بیٹا کتھوں آئیوں وے کیڑا ملک تیرا کدا پت ہے توں کس ماں کرما والی جا جائی اکھیں دے تے لیواں پچھان صورت بولی دلو تے بہت عزما آئی قادر یار میاں دس سار مینو جان بھلی نو پت عزما آئی الف آخ دا ماں نو بھول نہیں توں بیٹھ کے سمجھ کھاں سار میری ٹیلا ملک تے پت میں ناتھ دا ہاں ایہو جوگ کماونا کار میری ہند ملک او جن دا سی راجا ایہو پست ہو گئی او ماں میری قادر یار میں پت سلیوان دا ہاں پون نام تے ذات پنوار میری یہ یاد نہ مانو غم کوئی پردے سن دی اکھی دے کھل گئے سینے نال جا بھج لگوئی سو رب سکھ دیتے دکھ بھول گئے پون دیکھ دیا تھنی پیا دارا وانگ پھمارے دے چل گئے قادر یار میاں رانی اچھرانو رب شان شوق دیتے دکھ بھول گئے الف آگ دا ملی آئے باری برسی موڑ کے پتر ماپیانو کہندی اچھرا پون بھگتائیں ٹھنڈ پا ہون اپنے ماپیانو راجا اٹھ کے پون دے گل لگا پچھتان دا سخن لاپیانو قادر یار میاں سہی کرم کیتا پون ملیا اپنے ماپیانو بے بہت ہوئی پسے وان لونا پون دیکھ دیا چڑھ تاپ جائے او سب شریر دی جوت گئی زمین ویل نہ دے وے جو غرق جائے پون نظر کیتی لونا مگر کھلی اٹھ کے اس دے پاس جائے قادر یار اس دے پاس جائے قادر یار جوں جوں متھا ٹیکدا سی لونا نال حیرانگی دے چھپ جائے تے تو کوئی حیران ماتا پون آگدا لونا نوں حال کوئی تیرے وس نہیں سندا کول راجا پچھلا رکھیا نہ خوب خیال کوئی دامنگار میں اپنے باپ دا ہاں جس پچھیا نہیں احوال کوئی قادر یار جے ہی میرے باپ کیتی ایسی کون کردا پتراں نال کوئی سے سابتی ناو ہک بھجن کیتا راجا کھٹ لتھا شرمندگی توں دلو جاندا میں کی ورتیا سی سخت دل ایدی زندگی توں درگاہ وچ میں کی جواب دیساں ایک کم نہ ہویا پسندگی توں قادر یار میاں سلیوان دا رنگ زرد ہویا شرمندگی توں جیم جاؤ تسی اپنی گھری باری پون آخدا ماں نو سنے راجا نالے لونا نو جاپنا استری جی اگے سچ نتارنا آپ راجا نالے ماں دی سوپنا بہت کردا باہوں پکڑ لے جا توں نال راجا قادر یار آپر ذکر کر
قادر یار اج پر ذکر کر کے قصہ جوڑیا فکر نال راجا ہے حکم کیتا راجے اسی ویلے گھر چل پورن اکھ لگ پتا کنجی لے تو کل خزانیاں دی سر بن تو راجے دی پگ پتا میں تا سادیاں انسان جگ اندر میری سینے دی بجھی ہے اگ پتا قادر یار میاں سلیوان آکھے مینو خوشی ہوئی وچ جگ پتا خے خوشی جہان دی نہیں مینو پن آکھ دے بن کے رکھ دے وہ میرے والو تیراج لٹا دے وہ جے کر آپ بینا تے رکھ دے وہ جینو درد میرا سو میں سمجھ لیا تسی ترلے کر دے مارے نک دے ہو قادر یار میاں پون بھکت آکھے تسی ترلے کر دے مارے نک دے ہو دال دے کے نال دعا پورن پھر ماپیاں نو ایک بچن کے آسی تخت بہے گا ایک بھرا میرا جیڑا ہوگا تساں گھر راج بیسی وڈا ہوگا راجا بڑا تیرے کولوں جتھے سون مقدم میں فتا لے سی قادر یار تینو رب بال دے سی پھر راج راجا تیرا ملک رہسی زال ذرا نہ جیونا ہوگا میرا آکھ اچھرا گھر چل پن گیا پتراں دے بڑے دکھ ہوندے ایو بھان دی نہیں ہو گل پن چوی برس ہوئے دکھ بھوگ دی نوں تیرے نال نہ کیتیاں اے رج گلاں قادر یار کر کے تو ہی گال میرا جا بچا کس ول پنا رے رو کے آخدا ماں تائی ایو کرم لکھایا سوئی پایا اسی با اس شہروں باپ تخیر کیتا کیڑی طرح دے نال کڈھایا میں کس نو کھول کے دل دا حال دساں جڑا بھار سر تے چایا میں قادر یار میاں پورن بھکت آکھے ایو کرم تے لیکھ لکھایا میں زے ذرا نہ پاوی خیال میرے پھر مت آگے ہتھ بندیو سے کہندا ماں نو پاوی نا مگر میرے کیتا باپ دا چاہ سب دسیو سو انہاں جوگیاں دا کراں کوچ ڈیرا پہلا حرف ہوا دا دسیو سو قادر یار میاں ٹرن پن ٹرن لگا مائی اچھرا نو تدوں دسیو سو سین سمجھ ماتا تو تا بھولیے نے پورن بھگت کھلو کے دے متی گوپی چند دی ماں نے سلاح دیتی جیسے ٹوریا پت فقیر ہتھی تو بھی ٹور ماتا راضی ہو مینو اج جاندیاں وار نہ مول روکی قادر یار میاں پورن بھگت آکھے ماں نو نا میرے مگر لگی شین شہر پیندا میں تو دور ہوئے مسی مسی میں دیکھیا مک تیرا چوبی برس ہوئے نارے مار دی نوں اجے ونڈیا لیا نہ میں دکھ تیرا دسی پورنا کس طرح مڑن لگوئے سنا عمر ہے اتی دا دکھ جیڑا قادر یار میں روز چتار دی سان خواباں وچ نہ ڈٹھیا کدے مک تیرا سواد صاحب نے دتی ہے زندگانی کی پوچھ دے سچ پچھان مائے گرو ناتھ نے کڈیا خوہ وچوں دتے رب نے نین پروان مائے چیتا خفا ہوویں کرے گال میرا بھاویں غیرتاں دل وچ جان مائے قادر یار اے کول قرار کیتا پھر ملاں گا تینوں میں آن مائے زواد زامنی گرو دے وچ لے کے ماتا ٹوریا کر اقرار لوکو دلوں جان دی رب دا بھلا ہوے شان رکھی سو وچ سنسار لوکو ڈگے لال ہتھاں وچ لب دے نہیں کرما والیاں نو دوجی وار لوکو پورن مل کے ٹوریا اچھرا نو کسا جوڑیا قادر یار لوکو توئے طرف ٹریا گرو اپنے دی جا چرنا تے شیش نیواں دائی سادہ سنتاں دی پھر یو ڈھونڈ دائی ہتھی اپنے اس علام دائے ہتھ جوڑ کے پرکھنا تن کردا مکھو بول ایہو فرمان دائے قادر یار میاں گرو ناتھ اگے مائی باپ دا حال سننا دائے موزا مہکا تے پنڈ ہے جگہ میری سندھو ذات دا آکھ سنایا میں 140 بات تیار کیتے سب نہ بھائیاں نو چا سنایا میں کسا پورن بھگت دا فکر کر کے 16 روز دے وچ بنایا میں قادر یار جو اس نو یاد کسی خوش رہے گا آکھ آکھ سنایا میں کسا جوڑ کے جدو درست کیتا سب نہ دوستاں نو چا سنایا میں پون راجے دی گل سنا کے جی ایک خوب انعام لکھایا میں اگے پھر رسالو دا فکر کرساں اس ولوں چت چایا میں قادر یار سنایا توڑ تائیں سچ سچ دے آکھ سنایا میں